السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آبنائي حرمز کولائڻ واري آمريڪي صدر جي درخواست تي ڪو به ملڪ هن وقت تائين اڳيان ناهي آيو، چين، جاپان، ڏکڻ ڪوريا ۽ فرانس انڪار ڪري ڇڏيو، برطانيا ٽرمپ کي ٻڌايو آهي ته هو آبنائي حرمز جي حفاظت لاء تيار ناهي، جاپان جي حڪومتي پاليسي جي چيف چيو آهي ته خطي ۾ وڏي تبديلي اچي ته پوء جاپاني بحري جهاز موڪلي سگهجن ٿا. چين به ٽرمپ جي مطالبي تي خاموشي اختيار ڪري ڇڏي. آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته اسان ايران سان ڳالهيون ڪري رهيا آهيون پر لڳي ٿو ته هو ڳالهائڻ لاء تيار ناهي، آبنائي حرمز جي حوالي سان مختلف ملڪن سان ڳالهائي رهيا آهيون، مطالبو آهي ته ٻيا ملڪ آبنائي حرمز جي حفاظت ڪرڻ ۾ آمريڪا ۽ اسرائيل جي مدد ڪن، اسرائيل آمريڪا سان گڏجي آبنائي حرمز تي ڪم ڪري رهيو آهي. ايراني پاسداران انقلاب آمريڪي صدر کي کليل چئلينج ڏئي ڇڏيو، پاسداران انقلاب چيو آهي ته آمريڪي صدر چيو هو ته ايران جي سامونڊي فوج کي تباهه ڪري ڇڏيو آهي، ٽرمپ همت ڪري آمريڪي نيوي ايراني نار ۾ موڪلي. پاسداران انقلاب پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته 10 سال اڳ تيار ڪيل ميزائل استعمال ڪري رهيا آهيون، اڃا اهي ميزائل استعمال ناهن ڪيا، جيڪي جون 2025 کانپوء تيار ڪيا ويا هئا.